شلونك خيو؟ علي صوتك كلشي ما دا اسمع. اي عادي براحتك. شلونك خيو؟ الحمد لله، انت شلونك؟ انا بخير الحمد لله. دومك بخير ان شاء الله وبنص الخير. ربي يحفظك. الله يخليك ويستر عليك ان شاء الله. الله يسلمك عيني. يابا انا كلش اسف ذيك الساعة طبعا. لا عادي عادي عادي، مو مشكلة اخوي، همزين ما صار شي. والله صدق. اي والله. الحمد لله شكرا. عادي عادي اخوي. ايش قد عمرك نور؟ اني اي. تريد الصراحة لو لا؟ اي اكيد الصراحة. انا مواليد 90. انا مواليد 90. انت همين؟ اي والله. العمر كله. يسلم عمرك. بس هي خوش صدفة حلوة. اي انا بشهر الواحد 25/1. ها؟ انا بشهر الواحد 25/1. لا انا شهر 6/6. حلو. انت الاحلى. اقول لك قانون. عيني. انت ايش تشتغل؟ اني ايه. عسكري. عسكري، ما شاء الله، ربي يحفظك. خو ما تكرهيهم. ربي الله يحفظك. يسلمك، خو ما تكرهيهم ويحفظك ان شاء الله. لا لا والله يحفظهم، ربي يحفظهم ان شاء الله. الله يسلمك، رحم الله عليك. شلونك انت؟ زين؟ انت شلونك؟ والله اني بحب. الحمد لله بخير. دومك ان شاء الله. شو احسك؟ وين ما وين شنو شد؟ شو احسك انت؟ اقول شلون احسك انت ما ثابت، انت تتحرك مو؟ اي والله اليوم نزلت للبيت، كنت في الدوام وفرحان. اها دومك ان شاء الله يا قلبي. اي والله. تسلم لي قلبك، الله يسلمك. انت طالبة شيء؟ اني؟ اي؟ لا والله قاعدة. شو عجب؟ شو مخلصة؟ لا مو زوجي ما يخليني اداوم. عليك الله. والله. شو عندك سؤال؟ لا والله ما عندي، حامل. ان شاء الله بالتمام. الله يرزقك. صار ايش قبل الزوج؟ والله صار لي سنة وشوية، بس زوجي تريد الصراحة أغم. ان شاء الله. أغم زوجي. ها؟ أغم زوجي. ليش؟ ما أدري، أكرهه، ما أحبه. ليش؟ ليش ما تحبه؟ والله ما أدري، أكرهه. ايش بيه هو منين؟ يعني قصدك عشيرته؟ اي وين بيتهم؟ هو من أهل الأعظمية. ايه. دليمي. ايش بيه لعد وياك؟ ما أدري، ما يعني ما أرتاح له. يعني شنو مثلا مقصر وياك بهاي؟ هو ما مقصر بشي، يعني اللي أريده يجيب لي إياه، بس أني ما أطيقه. إيه. كلش ما أطيقه. يعني تعامله شلون يا أخي؟ خلاص كبير بالعمر. لا هو همين أكبر مني ب3 سنين، مواليد 88. يعني شو عجب؟ والله ايش بيه؟ مو هو عليه، هو اكو حب، اكو حب من نظرة، صح لو غلط؟ يعني هذا البشر ايش ما يسوي بيك؟ لو هسه يعطيك فلوس الدنيا واذا انت ما تطيقه هم ما تطيقه، ترى هي مو بالفلوس ولا صحيح. بالغراض، مو؟ والله صحيح، والله صحيح. هو شو يشتغل؟ هو يشتغل تاجر. ايه؟ تاجر مال سياسة، مال علاليق. الله يخليه ان شاء الله ويستر عليه. الله يسلمك. انت شلون اخبار بيتك؟ قاعده ويا عيالك ولا بيتك وحدك؟ والله بيتي وحدي. الله يستر عليك ان شاء الله. ربي يسلمك. والله انا اريد اتزوج بس ما اريد، اخاف. شو تريد؟ اريد اتزوج بس اخاف. تخاف ليش؟ يعني دوامي خطر، انا كلش خطر. لا عنده تتزوج. ويا المشكلة. واخليها رماد. هم صحيح. يلا اخوي، انا تريد الصراحة؟ والله أنا كلش ارتاحت لك. بوسة هاي مني الك. انا من فدوى قلبك. تسلمين. طيب انت هم بوسة، بس انا اعطيك. عليك وعلى ابدا.